अस्सलाम वालेकुम। चैनल को सब्सक्राइब कीजिए और घंटी के निशान को दबाएं। हम आपके लिए ऐसी घोड़ों के मुतालिक अच्छी अच्छी वीडियोस अपलोड करते रहते हैं। और वो तमाम क्लब जो सिरे पे जिनकी बारी नहीं, मेरी बराए मेहरबानी आप लोगों को भागने के लिए जगह तो दें। और गलत ट्रैक पे मत बोरे दौड़े, जिस पे सबज झंडी है उसी पे दौड़े, बाद में आप हैदरी साहब से लड़ते हैं। जी मार मुजम्मिल मुमताज सिपरा फुचकेरा फैसलाबाद, मार मुजम्मिल मुमताज सिपरा आप फुचकेरा जिला फैसलाबाद। मार मुजम्मिल मुमताज सिपरा आप फुचकेरा फैसलाबाद आएगी। मियां रिजवान नसीम भुट्टा रही साफ चिनियोट घोड़ा चन माही, मियां रिजवान नसीम भुट्टा घोड़ा चन माही। क्लब दे वाइस प्रेसिडेंट मियां रिजवान नसीम भुट्टा चिनियोट नौ, मार वहीद मुराद लक जग नंबर 202 जींबे जिला चिनियोट घोड़ा शानी, मार वहीद मुराद लग मार वहीद मुराद लग मिस गए चौधरी आसिफ नवाज लाड़ा मार अब्दुल खालिक सिपरा, मार अब्दुल खालिक सिपरा। मार अब्दुल खालिक सिपरा जी, मार अब्दुल खालिक सिपरा मार अब्दुल खालिक सिपरा से मार अब्दुल खालिक सिपरा से भाई डॉक्टर साहब या बदया तुहाडे कोल आना या मलिक सिकंदर खान टिवाणा साहब कोल आना जी, क्योंकि मकामी है खालिक साहब इस गए चौधरी आसिफ निवार लाड़ा उचकेरा फैसलाबाद, चौधरी आसिफ निवार लाड़ा घोड़ा बहार। क्या बात है, मोहम्मदिया हैदरिया हुसैनिया ईसा शाह दौलत बुखारी क्लब ऑफ पाकिस्तान एच ई सोनियत स्टाइल डॉक्टर साहब सरदार ज़ादा हुसैन आबाद क्लब जनाब, अच्छी यूनिफॉर्म जी चौधरी आसिफ निवाज लाड़ा घोड़ा बहार, चौधरी आसिफ निवाज लाड़ा, चौधरी आसिफ निवाज लाड़ा चौधरी आसिफ नवाज लाड़ा नो चार नंबर नो चांस, चौधरी सकलैन जुल्फकार लाड़ा घोड़ा मस्ताना माही, चौधरी सकलैन जुल्फकार लाड़ा उचकेरा फैसलाबाद घोड़ा मस्ताना माही। चौधरी सकलैन जुल्फकार लाड़ा उचकेरा फैसलाबाद मिस गए, मार हमजा ममता सिपरा आप उचकेरा फैसलाबाद घोड़ा गुड्डू बादशाह, मार हमजा ममता सिपरा उचकेरा फैसलाबाद घोड़ा गुड्डू बादशाह। वेरी गुड भाई, जोरदार तालियां बहुत खूब। मार हमदा ममता सिपरा साहब कामयाब, ये साहब क्लब नंबर 16 मुकम्मल जी, क्लब नंबर 17
پاک ذمہ دارا ٹینٹ پیکنگ کلب آف پاکستان بانی کلب حاجی می محمد اکرم گجر مرحوم چکرائے مڈی بول دی زیر سرپرستی می غدن پر اکرم گجر چکرائے مڈی بول دی پریزیڈنٹ چودھری احمد یاد رندوانا نمبردار مٹھلک سرگودا وائس پریزیڈنٹ ملک عرفان محمود بٹو تھٹا بھیک تادنے والا جنرل سیکرٹری چودھری بکار عبد الباسط گوندل سواوا دلوانا مڈی بول دی منتظر مہلا حاجی میاں جوید اختر گجر چکرائے انٹرنیشنل رائیڈر سوارا چودھری احمد خان رندوانا مرحوم جی اس کلب دے پہلے سوار چودھری امتیاز احمد رندوانا آپ مٹھل اکثر گودا گھوڑا گڈو چودھری امتیاز احمد رندوانا جی سوار نمبر دو چودھری وسیم اللہ خان رندوانا مٹھل اکثر گودا بخاری الوار اسٹینڈ پیکنگ کلب باؤ پاکستان زندہ باد چودھری شہزاد ناصر چدھر صاحب خوش آمدید آخر جناب بسم اللہ بہت اچھا کلب چودھری وسیم اللہ خان رندوانا مٹھل اکثر گودا مار عتیق الرحمان فوجی صاحب زندہ باد مار سمر عباس لکھ صاحب کی کامیابی تے 500 روپے اس لبدائی لکھ صاحب نو شاباش چودھری اظہر احمد رندوانا مٹھل اکثر گودا زندہ باد غوثیہ قادریہ مراتب علی گیلانی ٹینٹ پیکنگ کلب آف پاکستان سائیں حسن محمود گیلانی صاحب تے شاہ سوارا نو ویلکم گیلانی صاحب السلام علیکم جی مار رفیق الرحمان بھوجیا صاحب مار حمزہ ممتاز سپرا صاحب دی کامیابی تے 500 روپے حوصلہ افزائی مار فتح خان سپرا زندہ باد مار حمزہ ممتاز سپرا صاحب دی کامیابی تے 200 روپے حوصلہ افزائی جی سوار میاں شبیر احمد گجر چکرائے منڈی مولدین کھوڑا سندر میاں شبیر صاحب غیر حاضر جی ملک ہمایوں خان بٹو تاندلے والا فیصل آباد ملک ہمایوں خان بٹو تاندلے والا فیصل آباد نو سوارا میاں کرم الائی گجر مرحوم چکرائے ضلع منڈی بولدین ٹیم کیپٹن انٹرنیشنل رائیڈر حاجی میاں جاوید اختر گجر چکرائے منڈی بولدین گھوڑا کرما والا میجر رانا فتح شیر جو یہ صاحب بہت اچھا گھوڑا دوڑ ہے ملک سکندر خان ٹیوانا صاحب گھوڑا کرما والا حاجی میاں جاوید اختر گجر انٹرنیشنل رائیڈر بہت ہی اچھا گھوڑا ہے کیا بات بسم اللہ ویری گڈ ویل حاجی میاں جاوید اختر گجر انٹرنیشنل جیو گجر جی ویل ڈن ہس ہس کے ذرا اے مقدر قلعہ کھیڑ مقدرا دی میاں شکیب اشرف گجر چکرائے مڈی بول دین گھوڑا مقدر ڈاکٹر صاحب گھوڑا میاں صاحب اچھا دوڑے میاں شکیب اشرف گجر چکرائے مڈی بول دین گھوڑا مقدر جناب ویری گڈ فل کامیابی میاں شکیب اشرف گجر سوار نمبر ترائے مار غلام مرتضی چکرائے منڈی مولدین گھوڑا مچ مچ مور مچ مچ مور گھوڑا مچ مچ مور مس گئے بلکہ اصلا ہی چھوٹ گئے مس گئے نالے اصلا ہی چھوٹ گئے فاطمہ فرٹیلائزر 10% گندم کی زیادہ پیداوار زمین کی جان فصل کی شان ویل ڈن فل کوریج سامی 7 بجے گھوڑا ڈانس پروگرام اچھا جتھے نمائش لگی اتھے گھوڑا ڈانس ہے شام 7 بجے نمبر دے مطابق کلب نمبر 18
محمدیہ حیدریہ حسینیہ شاہ عیسیٰ شاہ دولت بخاری کلبہ پاکستان سرپرست اعلی سردار زادہ حسین عباس سید رئیس صاحب رجوہ صدات رچنیوٹ پریزیڈنٹ الحاج ملک مظفر خان ٹیوانا رئیس صاحب وکھلی مولا ضلع خوشاب وائس پریزیڈنٹ بار رب نواز خان نانگا چک نانگا چھنگ جنرل سکری زبار ملک اللہ دتا حسینی بصیر چمیانہ بصیرہ فیصل آباد سواران حاجی سردار ناصر عباس سید مرحوم سوار جناب سردار زادہ حسین عباس سید سے سکھنی مار بابر حسین لکھ چک نمبر 201 چینی اوٹ گھوڑا غلام کمبر مار بابر حسین لکھ الحاج میاں محمد انور گجر چک 444 گابے سمندری انٹرنیشنل جج نیزہ بازی اپنے بھتیجے میاں شکیب اشرف گجر صاحب مبارک باد اور 500 روپے انعام مار بابر حسین لکھ صاحب آئے جی گھوڑا غلام کمبر چار نمبر نو چانس رائے نور احمد پیروکا چک نمبر 623 گابے تاندلے والا فیصل آباد گھوڑا غلام بہلول پیروکا صاحب آئے گڈ سٹارٹ بڑا ڈسپلن والا ویل ڈن تالیاں کیا بات ہے بھائی کیا بات ہے پیروکا ویل پیروکا بہت خوب سواران سردار زادہ حسنین رضا سید حال مقیم آسٹریلیا مار امجد نواز خان نانگا رئیس صاحب چک نانگا جھنگ گھوڑا عطا کلندر مار چوہدری امتیاز احمد گجر نور جمال بہت خوب مارم جنواد نانگا چک نانگا چھنگ نو ملک اللہ دتا حسینی بصیرہ چمیانہ بصیرہ ضلع فیصل آباد گھوڑا غلام کلندر اچھا گھوڑا اچھے سوار زوار ملک اللہ دتا حسینی بصیر چمیانہ بصیرہ ضلع فیصل آباد گھوڑا غلام کلندر زوار ملک اللہ دتا حسینی بصیر چمیانہ بصیرہ فیصل آباد نہیں ہے غیر حاضر جی اللہ دتا بصیر غیر حاضر مار الطاف حسین جج جاف ریڈانا فیصل آباد گھوڑا درویش کلندر آئے جی مار الطاف حسین جج ریڈانا فیصل آباد گھوڑا درویش کلندر درویش کلندر ویری گڈ بہت خوب چودھری منور عباس کا موقع چھک نمبر 227 فیصل آباد گھوڑا تلوع کلندر چودھری منور عباس کا موقع ینگ رائڈر آئے جی چودھری منور عباس کا موقع نسوے کلام مکمل تحفہ یا علی مدد نارائن کا سلطان حسین ابن علی ہے نارائن کا سلطان حسین ابن علی ہے ایک بولتا قرآن حسین ابن علی ہے مانا کہ مسلمان کی پہچان ہے کلمہ پر کلمے کی پہچان حسین ابن علی ہے آل مرتجز حسینی کلبہ پاکستان سید علی رضا بخاری جلالی کلندری پھلروان حال بیگم کوٹ لاہور پریزیڈنٹ سید باقر علی شاہ شیرازی کوٹ مومن وائس پریزیڈنٹ سوار چودھری محسن رضا روانہ گوندل سواران سید صدا حسین شاہ بخاری جلالی ٹیم کیپٹن سید علی رضا بخاری پھولر ون حال بیگم کوٹ لاہور گھوڑا پنج تنی سید علی رضا بخاری جلالی کلندری پھولر ون بسم اللہ گھوڑا پنج تنی اولڈ سٹوڈنٹ ایجیسن کالی لاہور بسوے زوار چودری ادنان عباس روانہ گوندل رئیس صاحب روانہ گھوڑا پرندہ
سوال سوال اپنی اپنی سیکشنوں دی لسٹ بھی ایک گھنٹے دے اندر اندر مکمل کر کے بھیجو جی. جناب مار مقصود احمد سپراز صاحب اچ کے فیصل آباد ویلکم آخر جناب. ویری گڈ ادنان عباس روانا حاجی صاحب گھوڑے دے دوڑن دی کیا بات ہے. ویل ڈن. اللہ تعالی جناب نو اچھا جانور نصیب کرے. مین آف دی میچ زندہ باد. حاجی میاں جاوید اختر گجیا چترائے منڈی بولدین انٹرنیشنل اپنے گھوڑے کرم والے دے اچھے دوڑن تے 500 روپے انعام. میاں شکیب اشرف گجر صاحب دی کامیابی تے 500 روپے انعام. سید فخر عباس بخاری چھن گھوڑا مست ملنگ. ویل ڈن سامنے محمدیہ حیدریہ ٹھلو رائڈنگ کلب آف پاکستان حاجی مار نظر حسین ترہانہ صاحب خوش آمدید آخنے الحاج میاں محمد انور گجر چک 444 انٹرنیشنل جج نیز آبادی سردار زادہ حسین عباس سید سوارہ دی کامیابی تے 500 روپے انعام. مبارکباد سید فخر عباس بخاری فرام چھنگ گھوڑا مست ملنگ آیا جی گھوڑا مست ملنگ. بسم اللہ کیا بات ہے بھائی زندہ باد نمبر اچھا قلعہ ٹیک کیا نشانہ فٹ لگا لیکن مقدر سوار بابا عبدالوفار شاہ دربار موجے دریا سلا چھن گھوڑا درویش سوار بابا عبدالوفار شاہ سوار سبان بار بار جناب نو اطلاع دے رہے ہیں اپنی اپنی سیکشن دی لسٹ مکمل کر کے سٹیج تے بھیجو جی کلب مکمل ساری پی ٹی او. سید علی عباس شاہ صاحب رجوع صدا ضلع چنیوٹ گھوڑا سلطان. سید علی عباس شاہ صاحب رجوع صدا ضلع چنیوٹ گھوڑا سلطان. سید علی عباس شاہ صاحب رجوع صدات محسن علی بلہ را چودری محسن علی بلہ را موزہ بلہ را سلہ چنیوڑ گھوڑا کیس آگئے جی ویل گھوڑا کیس آیا جی چودری محسن علی بلہ را ڈاک علی سائیڈ کلیئر رکھو چوری موسن علی بلہ را مس گئے رائے انصر اقبال کھرل گوڑ لدیاں فیصل آباد گھوڑا اشل ڈاک علی سائیڈ کے جتنے سوار رکھے ان برائے مہربانی انتظامیہ طرف اعلان کر رہے ہیں برائے مہربانی جگہ خالی کر دی بھائی ڈاک علی سائیڈ کے سجے کھبے جتنے سوار نے برائے مہربانی سائیڈ دے ہو جاؤ رائے انصر اقبال کھرل گوڑ لدیاں فیصل آباد لیفٹ ہینڈ رائڈر مس گئے کلا مکمل غوثیہ قادریہ مراتب علی گیلانی ٹینٹ پیکنگ کلب آف پاکستان سید حسن محمود گیلانی صاحب آستانہ علیہ غوثیہ قادریہ شیخ شریف ضلع اوکاڑا پریزیڈنٹ خان حاجی احسن خان مردانہ محمد پور ضلع سائیوال پریزیڈنٹ خان علی رضا خان مردانہ پہلے سوار ٹیم کیپٹن سید حسن محمود گیلانی شیخ شریف ضلع اوکاڑا گھوڑا ساکب اپنی اپنی سیکشنوں دی لسٹ فوراً مکمل کر کے سٹیج تے بھیجو جی. سائی حسن محمود گیلانی دربار عالیہ شیخ شریف ضلع اوکاڑا گھوڑا ساکب چودھری ظہیر احمد گجر صاحب رئیس صاحب نور جمال تحصیل کھاریاں خوش آمدید آئے بسم اللہ گھوڑا ساکب آیا جی بڑا اچھا نیز آباد گھوڑا سائی حسن محمود گیلانی شیخو شریف ضلع اوکاڑا ویری گڈ کیا بات ہے ڈاکٹر صاحب نیز آبادی چنگیا گھوڑیاں نال ہی ہوندی جی بہت خوب ماں ریاض احمد کاٹھیا بلوانا ضلع سائیوال گھوڑا مہاراجا میاں عمران خان دولتانہ سے پریز ہریب ماں ریاض احمد کاٹھیا بلوانا ضلع سائیوال گھوڑا مہاراجا
نو کلا ڈیکیا جی مار واجد علی ترہانا جلی ترہانا فیصل آباد گھوڑا غلام جون ویل ڈن چودھری احمد علی خان بدران صاحب رئیس صاحب بدر رانجا موسٹ ویلکم مار واجد علی ترہانا جلی ترہانا ضلع فیصل آباد گھوڑا غلام جون مار واجد علی ترہانا ہاں پہلے گیر ہو گیا مار احمد یار خان فتحانہ جلی فتحانہ فیصل آباد گھوڑا سکب ڈاکٹر صاحب ہے گھوڑا تکڑا لا میجر رانا فتح شیر جو یہ صاحب ذرا توجہ ملک سکندر کھاٹے وانا سے اچھا گھوڑا دوڑنے لگا جی گھوڑا سکب مار احمد یار خان فتحانہ جلی فتحانہ فیصل